پاڙي واري ماين کي پراين کي اڳئين ڏينهن به مامو مکڙو دانهن کڻي آيو ته تنهنجو پٽ اسان جي گهر ۾ تڪي ٿو. نٿو نٿو نٿو. هتي ڀاء وڏو گرمي آ صفا الا ٻاهر وڃان ٿو. ابو ننڊ پيو آ ابو ننڊ پيو آ مٿي وڃان هواڙي کايان ڏاڪڻ ته چڙهندم الله ڪري مٿو نه ڦري. مٿي مائي به سهڻي ويٺي هوندي اوڙي پاڙي وارو انهي کي به اشارا ڏيندو ائين چوندو آهي سهڻي آئي آ پيو. ابو به ناهي اڄ مان کي وارو مليو آ مٿون مائي بيٺي هوندي آ سهڻي هاء ليول اها به اشارا ڏيندي آ روز اڄ چڙهندومانس سهڻي آء لو يو مجبور آ عاشق مجبور آ ڪڏهن ڪڏهن به ڏاڪڻ ڊگهو هجي چڙهي وينداسين عاشق لاء ملڻ وينداسين الاء چمي وٺان وڃانس. مجبور آ عاشق مجبور آ بي دڙي بي غدار هجي. رو نه رو نه خواري ڪرائيندي ڇا عاشق هونئن نه ڊڄندا آهن چپ ڪر چپ ڪر عاشق مجبور آ بي توڙي بي ڪنڌار هجي. ڪيولون ڇو مٿي چڙهن ٿيون مان جڏهن چڙهان ٿو ته بس نه مجبور آ لو مجبور آ عاشق مجبور آ بي تڙي بي ڪنڌار هجي مجبور آ. هاء هاء يقين ڪر مان به ائين به مٿي بيٺو آ مان به مٿي بيٺو آ هل عيد آ اسان جو ٻنهن جو مجبور آ عاشق مجبور. بسم الله بيٺي هي بيٺي هي. الائي ڇو ٽڪي نٿي ناراض الائي ڇا پئسا ڏنا مانس. ابي کي ته چيومانس ته پئسا ڏي موبائل وٺي ڏيانس هاڻي موبائل هجي ها ته هن کي ڏيان هن ڳالهائي ها نه فون تي. اي سهڻي لٽا به اهڙا پاتل اٿس لٽا معنيٰ تار تي ڏي اوئي ابا ڙي مڙس اچي ويس. ڀڄڙي. اي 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 مٿو ڦري ٿو مٿو ڦري ٿو ابا اي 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 ابا ابا اي اي ابا ابا چلو ابا چلو مٿو ڦري ٿو اچ جلدي هلي ابا. نڀاڳو اي هڪ ماني گهڻي کاڌي سي رات دعوت هئي اوڄاڳو به هيو وري چنڊي جو روئڻ آ ٻري لعنت کان پوء ڪاٿي آ وه ڊينڊا ڪاٿي آ لعنت ها ٿڪ تي لعنت. هاڻي هتي تنهنجو پيء چڙهي توکي بچائي. چڙهي ڇو هيڏانهن؟ ڌوڙ پئي منهن ۾ الله. ائي. نڀاڳا نڀاڳا هاڻي مان ڪيئن چڙهي سگهان. ائي. اچان ٿو موڪارو ڪيائين ته ڪيئن چئي هيڏانهن چڙهه. ڪيئن چئي هيڏانهن چڙهه. ائي. ائي. قهر ڪو پئي بجلي وتو هو. هٿ ته ڏي نه مان کي. اڙي الله والي استاد ميري بي تاڙي هي لعنت مٿي چڙهي هو. اڙي تون نڀاڳا چنڊا ڊيڻا ڊيڻا ڊيٽا هو ڊيٽو اي پيء موٽو چنڊا تون مٿي چڙهي ڇو ويو آن. ان کي لاهڻ وڃان پيو نه چي مان کي لاهه متو ته پري. تون چڙهڻ جهڙو آهين. لبا. خدائي ڏمر چري نٿو سگهين پئي ڏاڪڻي ڀائيندؤ ٻئي مردؤ. اڳ ۾ مان کي لاهه. هل اڳ ۾ تون لاهه واسطي. مان کي لاهه. بي بي ڊيڻا اچان ٿو. بي بي بي. ماريندي وٽ خدا جي دعا ٿيو. اهڙا ڪاٿون بلايون تان هڪ جاء به وٿي آ مٿي. هلو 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 هلو. مان منهنجي ٻچي کي لاهه. لاهيان ٿو تون هلي ويهه هتي مرين ۽ سرڪي پيو آهين اتي ئي. هي پيء موٽو. لاهيان ٿو ڪاٺي ته لاهيان ٿو. ٿڪ ٿڪ ٿڪ. بيهه لايا هن کي. جهرڪي کي لايا، جهرڪي آ. او جهرڪي هيڏي آ. وٺ هن کي، وٺ هتان وٺ. وٺ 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 وٺ. ها گهندو اچ. آهستي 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 اچ، آهستي اچ، آهستي آهستي اچ. خدا جي دعا ٿيو روز توهان کي صبح شام جڏهن ڏاڪڻ کولايا چڙهان مان. ڳچي ۾ پيا هئا. اڙي هٿ نه هڻجانء متان ڪير هن ڏاڪڻ کي. ها اچ اچ آهستي اچ. شاباس. اڙي آهستي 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 ڀيڻ آهستي. خدا جي ڪا مار پر لهي آ. لهو مٿو ڦري. ڇا ڪا چڙي مٿو ڦرائي ٿو ته. لو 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 مري ويندو مري ويندو چلو لو لو آهستي آهستي لو. ڄڻي مان موڪارو ٻارن جو پاڻ بلا پيپ جهڙو ڇورو ڪهڙو ڪڍيو ٿي. لعنت. لو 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 لعنت. لو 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 هلو هل هٿ ڪڍ هاڻي هٿ ڪڍ مون ڪڍ هل هل هٿ ڏي اڃا هٿ ڏي هاڻي لعنت پيو. مان کي پاڙي وارن دانهن ڏني آ ته تنهنجو ڇورو مٿي چڙهي ٿو. پاڙي واري ماين کي پرائن کي اڳئين ڏينهن به مامو مکڙو دانهن کڻي آيو ته تنهنجو پٽ اسان جي گهر ۾ تڪي ٿو. مٿو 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 مکڻو ماريندي گهٽو ڏئي ماريندي. او جيڪي ڇوري آ نه سهڻي. ها. او پاڻ اشارو ڏئي پئي چو چورو موڪارو ڪرائي پئي موڪارو. هلو اندر هلو اندر. وٺي وٺي سهڻي وٺي ڏي. هلو. ڏي ها. اڃا مال پيو آ جام ماشاءالله ليٺوڙا کٽدا ئي نه هي چندو ڇورو وري ڀوتار جو به هاڻي ٽائيم آ جو نڀاڳو وري ٿلهو اچي نه وڃي هاڻي 1000 رپيا ڏنامانس صبح. ڇا لا پٽ؟ ابا بسم الله. خيريت فرسٽ ڪلاس. ڪيئن ليسڙا پچي آهن فرسٽ ڪلاس. سائين هي لوسي وڻ آ بابا هوا جي ائين ڪردا ٿا وڃن. وڻ کي لوسي چئي ٿو. پاڻي ڪير ڏيندو آهي هنن کي؟ پاڻي مان هي تاڪي هيڏي ڏس هيڏي تاڪي با هي ائين پيا ڇڙدا ٿا وڃن پنهنجي ليکي هيڏي ڏس. ڇڙدا جو وڃن ٿا ڊيلي ايترا ظاهر ته ناهن نه مان ڏنا. هي بال پاڙي جا ميڙي ٿا وڃن نه. تون ڇا کان باقي آئون ٺهرائي بيٺو آهيان. پوء هاڻي هيٺ مٽي ۾ خراب ٿين ٿا. پگهار نه ڏيندومانء بند ٿي پگهار بس. نه ائين ٻچڙي والا ائين نه ڪر. ٻچڙي والا نه نه هن کي هن جي حفاظت ڪر صفا. هڪڙو ٻيو سر هي ان ڏني فروٽ وارو آهي نه دڪان وارو وچ شهر ۾ بازار ۾ انهي کي صبح جيڪو 1000 جا ليسوڙا ڏئي آيو مانس ۽ ڪلهوڪو بل چي سڀاڻي ڏيندومانء ٺيڪ آهي نه ماما وري شام ها ماما ڪير آ ماما؟ ماما مان کيرو نالو آهي منهنجو ان فروٽ واري وٽ مان بيٺل آهيان هي مامي کان ڊيلي 1000 رپيا 2000 رپيا ڊيلي صبح جو کڻي ويندا آهيون شام جو پئسا ڏئي ويندا آهيون الله. بچ هاڻي بچ لوچي. روز معنيٰ اهو ڪم هلندو آهي گهڻا ڏينهن ٿيا آهن؟ هفتو ڏيڍ ٿيو آهي ماشاء الله ليسوڙا وي آء پي مٺا آهن هر ڪو تعريف ڪري ٿو هن کي شابس آهي ماما ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي ماما ٺيڪ آهي. هي به ماما ڇو ٿو پڪڙي. بيهه نه بيهه ٿورو روز وڪڻندو آهي تون. نه ڀاء ڪوڙ ٿو هڻي. هي پئسا مان ڏسان ٿو پيو ڪوڙ ٿو هڻي پيو. هي کير جا ڀاء. نه ليسوڙن جا ٿي ماما وري چيو ته هڪڙي ڀري ٻي پٽي ڏي. ڪٿي به پيو وڏيرو بيٺو. ماما چيو مان ته دڪان وارو آهيان. دڪان وارو به تون چو هي چوري جا کڻي کپائي. چوري ڇا جي هن چيو ڀوتار چيو آهي وڪڻو. به مان فون ڪيان ٿو. ها پوليس کي ڇو ٿو تون فون ڪرين ڇجو ٿو چا. پوي مار کان پوء جڏهن وڏيرو بيٺو ته تون نه اچين ها نه. هي وڏيرو آ. ها. بيهو بيهه چوان ٿو بيهه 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 بيهه. منهنجو رول ته ڏي نه ٽال ته ڏي نه. تون چوري چوري ڪرڻ ۾ تون هتي گڏ شامل آهين هن سان. ماما مان کي خبر نه هئي ته هي تنهنجو آ بنگلو. هن چيو اسان جو پنهنجو بنگلو آ ڊيلي ليسوڙا وڪڻي ڏي مان کي 2000 جا روز وڪڻي ڏيندو آهيان هفتو ٿي ويو آ. هو بادامن وارو وڻ کپائي ڇڏيائين، هو جيڪو آ صوفن وارو کپائي ڇڏيائين، هو انبن وارو کپائي ڇڏيائين، هن ته مان کي تباهه ڪيو آ جنڊي. تنهنجا جيڪي بادام آهن نه اندر جيڪو دڪان وارو ناهي ڪاڪو شيول شيول پاٿاري بادام ان کي ڏيندو ٿي، شوف وري هو ناهي ملا ڪالو ٻرڙو شوف انهي کي ڏيندو ٿي، انب وري ان کي ڏيندو ٿي، مولائي کيرو ناهي ڇوڪرو انهي کي، مان کي چرو ليشورا ڏيندو آ، 200 روپيا هي خلچي ڏيندو آ، 100 روپيو ڏيندو آ دڪان وارو. تون سچو ماڻهو آهين، اڄ کان وٺي هي سڄو باغ منهنجو تون سنڀار، ٺيڪ آهي نه؟ 15,000 تنهنجي مزوري آهي هتي، ها نه؟ باقي هن ڊگهي کي مان ٻوڙي کي جوتا هڻائي سڄا اگهڙايانس ٿو پيو، جيڪي به هي منهنجا وڻ وکيا اٿئي، چوري ڪئي اٿئي، نه ٿو ڇڏيانس پيو، تون هتي سنڀاري ويهي رهه. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ، ٺيڪ آ. ها، بدلائي ڪر، مان وڃان. مالڪ آ معنيٰ هاڻي مالڪ، تنهنجو. مالڪ آ تون ويٺو هجين. ها، ائين ڪر ڀيڻا، واهه واهه، الله ٻڌي اٿئي. اپاء ڪونه آهي، ماڻهو آيو ٽانڊو کڻڻ، ٿي بورچي ويو. هاڻي سائين اسان مالڪ آهون. آء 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 آء، سڄي باغ کي ٻوهاري ڏيانس ٿو، کپايانس ٿو، بس جان ڇٽي. او بسم الله، ائين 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 مال ڪري نه. ٿيو وري وئي وري نخرا ڪندو هزار ڇو آندو ٿي دير ڪئي ٿي هاڻي مان مالڪ آهيان هو ايلاز ڪندو مانکي ڏسان باغ گهمي اچان ٻيا ڪهڙا ڪهڙا ڦل فروٽ بيٺا اٿس.